بنایا ووٹاں آلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنے جی سارے بھیناں بھرا خیریت نال ہوسو۔ جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنا خیال رکھو، اپنی ماں باپ نا خیال رکھو جی۔ تساں تکنے جی پٹھواری ولاگ، جیہڑے سنگی دوست چینل پہلی بار آئے ہو، ساڑے چینل سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن پر کلک کری کنے۔ اج پنڈی در جلے آں، ساڑے ابو نے دوست ہے، او فوت ہوئے سے، انہاں نا ختم سا تے انہاں بلایا سا، ادھر جلے آں۔ تے میں سنگیاں دوستاں کی نال دسیا ہے او علاقہ گراں شاں۔ اور پنڈی شنڈی نے بائی روڈ جلساں تے روڈا نا ویو دساں جی۔ اور ساڑے کول اجازت تے ہے کونی، تے اچھو کیہڑے پاسوں جلساں تے نال گپ شپ لاساں جی۔ اینڈ تک لازمی ویڈیو تکیا جی۔ اچھو ہن جلنے آں تے نال نال تساں کی دسنے آں جی۔ دکاناں پر مرزے نے آئے آں، اتھوں کارڈ گھنساں، ویڈیو اپلوڈ کرنے مارے ہن۔ کارڈ کیتے جی، مرزے نی دکان ہے ساڑے گرائیں وچ، تے اتھوں کارڈ شارڈ کیتے، کیونکہ ویڈیو ہن اپلوڈ کرنی سی۔ گھر تے وائی فائی لگا سا تے پیکج دوا ختم ہویا سا، تے میں کہیا گھنی گھناں اتھوں کارڈ شارڈ، کیاں کہ تساں سنگیاں دوستاں سی ویڈیو تے اپلوڈ کرنی پینی۔ ماشاءاللہ کافی سوہنا تے خوبصورت مدرسہ جی۔ اے سامنے محبوب چوک وچ۔ اتھے چند دکاناں ہی جی محبوب چوک۔ ہن ہوٹل شوٹل وی بنتا۔ دروالے سوں اگے نال ہی گلبرگ گرین آ، ہن سینٹر ہونے آں۔ تے کیاں کہ شارٹ راہ وا، ویسے سیالے در وی کافی شارٹ آ، پر اتھے کیا پھاٹک نا رولا نا، اس نی وجہ سے نا کافی عذاب ہونا۔ اس وجہ سے اس پاسوں اچھی نا۔ نکیاں کی راکھی دی بالیا نے پچھے جی۔ گڈی نے سیمنٹ ردیا نے۔ نکے نکے ہسن پے نے، اے کیا کرنا پیا؟ اے جو ہن گلبرگ گرین انٹر ہوئی گیا۔ نال اج بارشیں اپنا رونق بنائی ہے جی، ماشاءاللہ۔ صبح تے ہلکی ہلکی بارش لگی سی، اس ٹائم کھلتی، ہن دیکھو اگے جا جلنے آں، بہتر نہ لگی ہویا ہے۔ میں ماشاءاللہ بہت سوہنے تے خوبصورت جھڑ بنتے ہیں جی۔ نے دکان لائی۔ باہر مسئلہ آنے والا ہے۔ باہر مسئلہ چاچو؟ جی؟ اے بازو نا مسئلہ ہے؟ جی ہاں، بازو سست ہویا ہے۔ اچھا۔ اے کسے منگنے شنگنے نہیں چاہ رہے۔ اے دکاناں چیزاں لائیاں نے، جساں کوئی چیزاں کھدیاں۔ تے تساں وی اچھو تے چاچے نے کول لازمی کوئی نہ کوئی چیز چائی گھنیا کرو یرا۔ اور وی اس طرح جیہڑے سنگی دوست اگر کوئی بیچنے وین چیز، لازمی چائی گھنیا کرو۔ ٹھیک ہے چاچو؟ اللہ والا جی۔ چاچا بیٹھے سے گلبرگ گرین وچ، کوئی چند چیزاں رکھیاں سی، بیچارے بیچنے سے پے۔ تے تساں وی کوشش کریا کرو، اور جتھے وی سنگی دوست کوئی غریب ہن، بچے ہن، کوئی چیز بیچنے ہن، انہاں کول لازمی چائی گھنیا کرو۔ تے اساں زیادہ تر پیسے انہاں کی دینے آں، جے بڑے مال شال وچ گسنے، کوئی بوٹ گھننے، کوئی بڑیاں چیزاں گھننیاں ہن، اتھے اگر 1000 نی چیز ہوئے تے 1500 دیئی شی ہے۔ انہاں کول ویسے بھی پیسے ہونے، کوشش کریا کرو انہاں کول، جنہاں کول نکیاں موٹیاں جنہاں چیزاں ہونیاں، انہاں کول، انہاں کی 50، 100 فالتو چائی دیا کرو، پر انہاں کول کہنا، انہاں کول اساں 500 سوال الٹا کرنے، یار اتنی مہنگی کیاں، یہ وہ۔ جسلے برانڈ آلے گسنے آں تے کوئی سوال نہ کرنے، 500 چیز 1000 روپے نے کہتا گھنی اساں۔ تے کوشش کریا کرو غریب نی مدد کریا کرو جتھے تک تساں ہوئی سکے۔ اچھو ہن اگے جلنے آں تے نال نال ہور کوئی دسنے آں جی۔ گڈی جی تھوڑا جہا پٹرول پائی گھنی ہے، کیونکہ پٹرول تے مسٹ ہے نا سوہنے، پانی پر تے چلنی کونی۔ اچھا، اساں اسلام آباد نے مین ہائی وے پر جلنے آں پے۔ کرال چوک نال اندرے پاسے اساں تے سدھے کچی کچہری لبساں جی، ادھروں شارٹ کٹ مارساں، جدھروں پرانا ایئرپورٹ سا، ادھروں نکلساں وچوں تے کچہری کچھ لگساں جی۔ ٹرک شرک وی ہن جلنے پے منڈی شنڈی، صبح نا ٹائم آ۔ اے جی کرال چوک آ، نال گلبرگ نال ہی تھوڑے جے اگے آ جی کرال چوک۔ اے تو اس پاسے اساں سن سجے پاسے جی، اور اگے اسلام آباد سدھی روڈ جانی پئی۔ اساں اس پاسے آئی گئے جی۔ اے سدھی جی کچہری لبسی۔ اے وا جی، اے پرانا ایئرپورٹ اس جا شروع ہی پینا۔ پہلا کافی زیادہ کول سا جی ایئرپورٹ سا کہ ساڑے گھر سوں ادھا گھنٹہ لانا سا اتھے، اس ایئرپورٹ پر اسنے۔ اس پر ہن 1.5، 2 گھنٹے لانے جی اس ایئرپورٹ پر گسنے۔ اے سارا ایئرپورٹ نا ہے جی۔ اور میں آپوں تھیا کدے نہ گیا جی اس جگہ جناب۔ اے وا جی، اے سامنے کافی بڑا ہے جی، اے سامنے ہے۔ اساں کچہری آلے پاسے نہ گسنے جی، اساں کیاں کہ گیساں اس پاسے، ویسے کچہری در اے راہ گسنا پنڈی در، اساں ڈیالے در جلیاں تے ادھر شارٹ کٹ مارساں کیاں کہ ادھروں راہ چلا گسنا اور ادھروں کافی لما ہے جی، کہ نال ہے کہ کچہری اشارے اتنے زیادہ ہے کہ اتھا کافی زیادہ ہے، بندہ پھسیا رہنا۔ ادھروں آرام نال نکلی گیا ساں جی۔ اڈیالہ جلے اساں، اڈیالے آلے پاسے۔ اساں آ رہے ہاں اڈیالہ روڈ۔ اڈیالہ روڈ پر آ رہے ہیں جی، تے اڈیالہ روڈ پر اڈیالہ جیل وی ہے جی۔ اللہ پاک سے دشمن کی نہ جیل دسے جی۔ تو میں اے وی آکھساں کہ شریف انسان کی اللہ پاک جیل نہ دسے۔ کیونکہ شریف بندہ پھر شریف نہیں رہنا جی، پاکستان نی اگر جیل تکی جائے تے پھر او بڑا بدمعاش بنی گیا۔ کہتا نکے جی کیسے چ گیا سی نا، پھر او شریف نہیں رہنا سوہنیو، او وی بدمعاش بنی دا سی۔ اللہ پاک جیل نہ کسے کی دسے جی۔ اچھا، ہن اگے چلنا۔ عذاب آ سوہنیو سارا، ووٹاں پینیاں پئیاں، سارا عذاب بنایا ووٹاں آلے ماں سریاں۔ آخا جی چلانے کولوں اج بچیاں، کیاں کہ موٹر وے آلا کھلتے سے۔ تے مسیراں فون کیتی تے میں نال ہی تلے کری تکیا، تکیا جی لیتا ہے، کیاں کہ قانون نی خلاف ورزی ہونی جی۔ تے ویسے میں ویڈیو وی موبائل ہتھا چ چائی بنانا ہونا، تھوڑی جی احتیاط کرنا، احتیاط ہے۔ مہربانی ہے، اس نہیں تکیا، نہیں تے تکنا تے ساڑھے کے ہزار، 1500 نی پکی لازمی سی جی۔ اچھا، ہن اگے جلنے آں تے بازار ہے جی، اسی کافی رش ہے جی۔ اس ٹائم اساں ہن پہنچی گئے جی علی ٹاؤن، تے کافی زیادہ بڑا بازار آ، تساں دسنے آں جی۔ لین لگی جی دوئے پاسوں، پہلے اساں کھلتے سے ہاں، ہن اے اس پاسے چارے کھلتے، کافی لمبی لین لگی ہے تو۔ جی ساڑے ابو نے دوست، انہاں نے قبر ہی، چاچا حفیظ ناں سے نا جی، تایا حفیظ۔ اللہ پاک نے جنت فردوس اعلیٰ مقام عطا فرمان جی۔ تے تساں سنگی دوست وی لازمی دعا کرے جی ساڑے تایا نا تی۔ اے جی ہن دعا شا منگی رہے، دعا پر آئے سے تے ہن دعا نی ویڈیو شیڈیو نہیں بنائی، مڑی تایا ہن اللہ پاک ساڑے تایا نی جنت فردوس اعلیٰ مقام عطا فرمان۔ تے تساں سنگی دوست وی لازمی دعا کرے جی، انہیں جنت فردوس اللہ پاک اعلیٰ مقام عطا فرمان۔ فی الحال رش کونی جی، کسٹمر کافی زیادہ رش تھا، ہن واپسی جتنا رش کونی فی الحال تے۔ یہ سارا بازار جا رہا جی ادھر، کافی بڑا بازار آ جی، یہ دیکھو، ہاں بڑا بازار آ۔ یہ سارا اس پاسے وی آ، بہت زیادہ دکاناں شاناں اتھے، یہ سارا۔ سیل ککڑ شکڑ رکھے، ایک ہے وا، ایک ہے وا۔ پہلا کتنے سے جڑے مری گئے سے؟ مری گئے 15، 20 ایک مری گئے۔ مطلب 15، 20 مری گئے؟ پہلے چاچے نے کافی زیادہ رکھے سے جی اس اندر۔ یہ سارا مطلب یہ شہر وچ رہنے تے پورا پلاٹ اس مارے رکھیا نے، ککڑ شکڑ اور چیزاں شیزاں رکھیاں نے، یہ سارا ہے جی۔ منو، ساڑے چاچو ہوراں، ساڑے ابو نے بڑے اچھے تے پیارے دوست تھے۔ ہن بس۔ 2، 3 منٹاں ڈاڈا ہوئی گیا۔ ٹھیک۔ آپ پرانے نے شوق بھی رکھنے ہو کٹ بدے۔ اساں تو جان چھڑانے۔ لائی نہ نا۔ ہاں، نہ کریا کرو یہ کم۔ او اے جاکت تے تساں آ رہے نے بس۔ حالا او پرانے، ویسے چاچا آپ شوق نہیں رکھنے یارو۔ بس سنگی دوست آ گئے نے، کیونکہ اور کافی زیادہ ککڑ سے نے بیمار ہوئے، مری گئے۔ یہ سارے اٹے سے نے۔ ہن یہ ترے رہنے ہیں۔ ہاں، ترے ککڑ نا، پنج چھ ککڑیاں ہی ہیں۔ ہاں۔ چلو، ٹائم گزارنے تے ٹھیک ہے، شغل میلے مارے۔ صرف شغل میلے میں رکھے نے تھوڑے جے بس۔ بچے بہوں کڈھائے، مری گئے۔ ماں بیماری۔ ہاں نا، تے سدرا بارشاں باہر رہے تو مری گئے سارے۔ ہاں، چاچے نی صحت نہیں ٹھیک رہنی، اس وجہ بیمار رہے تو بانے دیکھ بھال نہیں ہوئی، تو اس وجہ سے مری گئے کافی زیادہ جی انہاں نے۔ جی ہن ابو نے دوست ہے، انہاں کول تھوڑی دیر بیٹھے ہیں کور، کیونکہ ماں باپ نے کوشش کریا کرو جی، ماں باپ نے دوستاں کول تھوڑی دیر بیہا کرو۔ تے ہمارے ابو نے فوت ہوئے 5، 6 سال ہوئی گئے جی، تو کوشش کری نا جڑے ابو نے سنگی ہے، بہت زیادہ اساں کول ٹائم نہیں ہونا، انہاں کول ٹائم نہیں ہونا، تے کرے نہ کرے ملنے رہنے ہاں۔ اللہ پاک ہمارے ابو جی نے جنت۔